أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. فلك المطير لا إله إلا الله محمد رسول الله. दूसरा कलमा शहादत अशहदु अन ला इलाहा इल्लल्लाह वहदहु ला शरीका लहु व अशहदु अन्ना मुहम्मदन अब्दुहु व रसूलुहु. तीसरा कलमा तमजीद सुब्हानल्लाहि वल्हम्दुलिल्लाहि व ला इलाहा इल्लल्लाह वल्लाहु अकबर व ला हौल व ला कुव्वता इल्ला बिल्लाहिल अलिय्यिल अज़ीम. चौथा कलमा तौहीद لا إله إلا الله وحده لا شريك له له الملك وله الحمد يحيي ويميت وهو حي لا يموت بيده الخير وهو على كل شيء قدير. पांचवा कलमा सज्जिदुल इस्तिग़फ़ार अल्लाहुम्मा अंता रब्बी ला इलाहा इल्ला अंता خلقتني وأنا عبدك وأنا على عهدك ووعدك ما استطعت أعوذ بك من شر ما صنعت أبوء لك بنعمتك علي وأبوء بذنبي فاغفر لي فإنه لا يغفر الذنوب إلا أنت. छठा कलमा रद्द कुफ्र اللهم إني أعوذ بك من أن أشرك بك شيئا وأنا أعلم به وأستغفرك لما لا أعلم به تبت عنه وتبرأت من الكفر والشرك والكذب والغيبة والبدعة والنميمة والفواحش والبهتان والمعاصي كلها وأسلمت وأقول لا إله إلا الله محمد رسول الله.